او چاچا کریلا۔ اوئے آ، تائی ݙو آ بھائی، ݙو آ۔ اے کیا کریندے ٻیٹھے وے سائیں؟ ہائے بھائی۔ کیا ہے؟ اے کیا کریندے ٻیٹھے وے سائیں؟ یار، رات دا سمو جو سہی۔ ہاں۔ تھی جو کھٹڑا چیکدے۔ میں او ایکوں ٹھکیندا ودا ہمی، میں کہ ݙیکھاں پتہ نہیں کیا بیماری ہے سی۔ اے ݙیکھ۔ توں حال ݙے، کیویں آئے؟ میں سی تیݙے پتر دیاں شکایتاں چائی ودا۔ وت کیا کیتے سی؟ او پڑھدا ہے نا۔ اچھا۔ ساری ݙیہاڑ گلی ڈنڈے کھیݙ، او نو! کھیݙ کے۔ اچھا۔ گھر آ ویندے۔ او تاں میکوں آہدا میں پڑھدا، میں پڑھدا پیاں۔ کتھاں پڑھدے؟ ساری ݙیہاڑ کھیݙدے، میݙی دھی فرسٹ آئی ہے۔ اچھا۔ ہاں۔ امتحان تھی ڳئے؟ او تھی ڳئے، اوندے تھیوݨ والے ہن، او کھیݙدے ودا۔ اوندے تھیوݨ والے ہن؟ ہاں، تھیوݨ والے ہن۔ اچھا۔ ہاں، میں ایہو ݙسݨ آیا۔ چلو، میں ایندا بندوبست کرنا اڄ۔ ہاں، ٹھیک ہے ول۔ میں، ہاں، ول ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ صحیح۔ پتہ نہیں کݙے ڳئے گامݨ۔ آکھیا تاں میں گامݨ کوں، میں آکھے، او گامݨ، اوئے اُرے آ، اُرے آ، اُرے آ۔ اُرے آ۔ جی سائیں، ابا سائیں جی۔ ٻہہ۔ اوئے اللہ دا بندہ، او شرلی آیا ودا، شرلی۔ ہاں۔ او تاں تیریاں شکایتاں چائی ودا ہئی۔ کیڑھی شے دیاں شکایتاں؟ او آہدے پڑھدا کائنی، ساری ݙیہاڑ گلی ڈنڈے کھیݙدے۔ واہ واہ، ابا پڑھدا پیاں میں۔ اچھا، ہاں۔ پتر۔ جی سائیں۔ شرلی تاں تیݙا آ ڳئے، ول میݙا ایہو نک نہ کپواویں۔ او نو! نہ ابا سائیں، میں تیݙی شان ہے، او کرویساں۔ بس اے ݙیکھ گھن، میݙیاں ساریاں امیداں تیݙے اتے کھڑیاں نی۔ ٹھیک ہے، ٹھیک ہے سائیں۔ ونڄ میݙا ٻچہ ونڄ، توں ہݨ بس ایہو کر، سامان چا اپݨا۔ ٹھیک ہے۔ ونڄ۔ اے میݙی ڳالھ ہک سُݨ گھن کن کھول تے۔ ٹھیک ہے۔ اگر توں فیل تھی کے آیو ہی، میکوں ابا نہ سݙیں۔ ٹھیک ہے۔ ونڄ میݙا پتر، ونڄ تیاری کر تے جلدی آ، ونڄ۔ ایݙے، والی میݙی ڳالھ ہک دفعہ کن کھول تے سُݨ گھن۔ میکوں ابا نہ سݙیں، اگر توں فیل تھی ہوئی تاں۔ ٹھیک ہے۔ ونڄ۔ ہݨے آ، جلدی آ۔ اے واللہ، اللہ کرے میݙا پتر پاس تھی ونڄے۔ میݙیاں ساریاں امیداں ہیندے اتے کھڑیاں۔ جا تاں اے شرلی مویا میکوں کائنا بچیسی۔ میکوں تاں کھا ویسی شرلی۔ بس اللہ کنے دعا منگدے ٻیٹھے ہیں، اللہ کرے پاس تھی ونڄے میݙا پتر۔ آ پتر، کر رہے ہیں تیاری؟ جی ابا سائیں، تیاری کر آیا۔ اے کیویں بستہ پاتی ودے ہیں؟ اے اڳوں ٻال شیطان کیا کرے نن، پچھوں کال پئی ودم، بلیڈ مارے نے، سامان سارا کڈھ گھدے نے۔ اچھا۔ اڄ ولا ٻیا نواں گھن ہے، بستہ وی تے سامان وی۔ تے ہے تیݙا امتحان، توں سارا بیگ ہر شے چا کے ویندا پئیں۔ واہ واہ، پاس نہیں تھیوݨا تے امتحان جو ہے۔ پاس جو تاں تھیوݨے۔ ہاں۔ تے میݙا پتر ہک کاپی تے کاغذ چا کے ونڄ نا۔ اے ہر شے نال چا کے ویسوں۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، ونڄ میݙا پتر، ونڄ، ونڄ۔ پاس تھی کے آویں۔ ٹھیک ہے، کنڈ تھپ چھوڑو ساری۔ ونڄ، ونڄ، میݙا پتر، ونڄ۔ بس، میݙا پتر تیاری کیتی ویندا، میکوں لڳدا ایویں ہے، اے پاس تھی کے آسی۔ قابل ٻچہ ہے میݙا، قابل۔ ایویں شرلی گلے کریندے ودا۔ تیݙا پتر پڑھدا نہیں، تیݙا پتر گلی ڈنڈے کھیݙدے۔ ݙٹھئی، اے تلا اوکوں ایہا ہے پڑھݨ دی کہ بستہ اڳوں پاتی ودے کہ پچھوں ٻال کتاباں نہ کڈھ ونڄن۔ واہ شرلیا، تیݙا مکالا تھیوے شالا۔ ایویں برباد کیتے، میکوں ݙرا ݙتے۔ واہ واہ۔ اے ٹائم تھی ڳئے، گھنٹے کنے تاں ٹائم اتے تھی ڳئے۔ آکھسی گھنٹے دے وچ رزلٹ ہے، میں ہݨے آ وینا، حالی تک نہیں آیا، اللہ خیر کرے۔ اوئے اللہ سئیاں، شرلی دے طعنے میہݨے کنے میکوں بچاویں۔ جا تاں میں تاں اتھائیں ٻاہروں نکلݨ تک نہ رہساں۔ اے ٹائم تھی ڳئے، حالی تک نہیں آیا۔ کیا تھیسی؟ اللہ کرے اڄ پاس تھی کے آوے، میݙا ایہو نک نہ کپواوے پتر۔ او آ ڳئی۔ اوئے آ میݙا پتر، پڑھ آئے۔ کیا آہدا کھڑے چاچا کریلا؟ اوئے کیڑھی شے دا پتر آں تیݙا میں؟ اوئے میں تیݙا پیو ہاں۔ چاچا کریلا، آرام کر کھڑ۔ اوئے بدل ڳئے کیا ہے، اڄ کل دی اولاد کوں کیا تھی ڳئے؟ ٻہہ، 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 میرا پتر، کیا ہے؟ اوئے چاچا کریلا، آرام کر ٻہہ، چپ کر ٻہہ۔ او نو! اے کیا تھی ڳیا تیکوں؟ ہݨ توں پڑھݨ ڳئے، پتر ہے میرا توں، ہک میکوں چاچا کریلا، وے بدشعورا، عقل والا کم کر، میں تیرا پیو ہاں۔ کریلا میکوں سݙیندا ودیں۔ او ٻئے تاں سݙیندن، چلو کریلا، توں کیوں سݙیندیں؟ وے پتر ایکوں رکھ چا، لہا رکھ ایکوں۔ اوئے چاچا کریلا، آرام کر ٻہہ۔ اوئے کیا تھی ڳیا تیکوں؟ ݙیہدا نئیں ٻیٹھا کیا تھی ڳئے؟ پتر ہیں توں میرا، اللہ دا بندہ، توں میکوں کریلا سݙیندا ٻیٹھیں۔ میں چاچا کریلا، میں کیڑھی شے دا پتر ہاں تیرا؟ ہاں، پتر ہیں میرا۔ تیں آکھیا، کیا آکھیا ہئی تیں میکوں؟ کیا آکھیا ہم؟ تیں آکھیا اگر فیل تھی کے آویں توں، ہاں۔ تے توں میکوں ابا نہ سݙیں۔ ہاں، تے آکھیا ہم، میرا پتر توں پاس تھی کے آئیں۔ میں کہہ، تیکوں کہیں آکھیا پاس تھی کے آیاں؟ فیل تھی ڳئے؟ میں فیل تھی ڳیا۔ اوئے میرا نک کپوا سٹی، سرلی تے میکوں کہنا جیوݨ تے رکھسی، اوندی دھی تاں پاس تھی ڳئی ہے۔ او ہوں سرلی دی دھی ہے تے چکریں رہ ڳیا تے کم تھیا ٻیٹھے، فیل تھی آیاں۔ اوئے مار گھتی اوئے۔